अगले मुकर्रर हैं बाबिर अली दारुल मोहम्मदिया ओसिया से। बाबिर अली दारुल मोहम्मदिया ओसिया से। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि व इत्रतिहि अजमईन। अम्मा बाद, अय्युहस सादतुल अफादिल वल अहबाब, अल-यौम उरीदु अन अतकल्लम अमामा हदरातिकुम अन खलीफतिल मुस्लिमीन अफदलिल बशर बअदल अंबिया बित्तहकीक व अव्वलिस सहाबति वल इस्लाम फित तस्दीक अला व हुवा सय्यिदुना अबू बकर सिद्दीक रदियल्लाहु तआला अन्हु अल मुलक़ब बिल अतीक व हुवा लिन नबी खैर रफीक। अय्युहल अहबाब, अल हदीस अन सय्यिदिना as-सिद्दीक रदियल्लाहु तआला अन्हु हदीसुन मुशव्विकुन व जमील फहुवा अल्लज़ी क़ाला अन्हु सुब्हानहु व तआला फिल क़ुरआनिल मजीद ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها। أيها الأحباب، إن حب سيدنا الصديق رضي الله تعالى عنه كان محور حياته يتمركز في حب رسول الله صلى الله عليه وسلم، وكان كل أفعاله يدور حول رضا رسول الله صلى الله عليه وسلم، وإنه قد حصل حب الله من طريق حب النبي صلى الله عليه وسلم، ووصل إلى الله من باب عتبة النبي صلى الله عليه وسلم. إن الصديق رضي الله تعالى عنه لقب بعتيق الله ثم لقب بالصديق، رجل عظيم القدر رفيع الشان شديد الحياء كثير الورع حازم ورحيم وتاجر وكريم وشريف، لم يشرب الخمر قط لأنه سليم الفطرة سليم العقل، لم يعبد صنما قط بل يكثر التبرم منها، نصر الرسول صلى الله عليه وسلم يوم خذله الناس وآمن به يوم كفر به الناس وصدقه يوم كذبه الناس. ولهذا قال الله سبحانه وتعالى والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. فالذي جاء بالصدق هو النبي الكريم صلى الله عليه وسلم، والذي صدق به هو سيدنا أبو بكر الصديق رضي الله تعالى عنه. أيها الأحباب، كان رضي الله تعالى عنه سباقا إلى الخير وفرارا من الشر ومجاهدا في سبيل الله، عندما سأله رسول الله صلى الله عليه وسلم عن رغباته فما أجمل ما قال يا رسول الله النظر إليك وإنفاق مالي عليك والجلوس بين يديك. أيها الأصدقاء، فما أجمل ما قال سيدنا حسان بن ثابت رضي الله تعالى عنه فاذكر أخاك أبا بكر بما فعل إذا تذكرت شجبا من أخ فيك بعد النبي وأولاها بما حمل، خير البرية أوفاها وأعدلها وأفضل الناس منهم صدق الرسل عاش حميدا لأمر الله متبعا. أيها الأحباب، إن سيرته تعلمنا إطاعة النبي صلى الله عليه وسلم وصدق المحبة له، وهكذا سير الصحابة رضوان الله تعالى عليهم أجمعين مدارس يتعلم منها الأجيال، فنحن نشهد أنه من أهل الجنة وأنه خير أصحاب محمد صلى الله عليه وسلم، وأنه أحق الناس بالخلافة بعد النبي صلى الله عليه وسلم. وفي الختام ندعو الله سبحانه وتعالى أن يرزقنا حبه وحب حبيبه المصطفى صلى الله عليه وسلم،
व हुब्ब अहलि बैतिही व अस्हाबिही व इत्रतिही अजमईन व मा अलैया इल्लल बलागुल मुबीन। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।